وی بہت آ ڳئی ہے۔ السلام علیکم میرے پیارے ویور، اساں وی ٹھیک ہے، اللہ دا شکر ہے، تساں وی ٹھیک ہوسو۔ اے ٻہوں سردی ہے، آ ڳئی ہے اتنا اساں دے، میرا گھر والا بندہ نہیں جے لکڑی ٹکیندا پئے، خود ݙیکھ میں وی کمبدی ٻیٹھی ہاں۔ تے جیڑھے نا بہت سردی آ ڳئی، اساں ٻاہروں ٻلینے ڈبہ ول ہݨ لکڑی آ کے چھوڑے تک بݨا ݙینے، ڄلو بڑا بڑا جیڑھا کجھ بݨیندے وے۔ تے جیڑھا ہے تاں تہاکوں پتہ ہے ٻہوں سردی ہے، ہݨ کم تاں لڳدا نہ سی آ میرے بندے دا۔ اساں جیڑھا کجھ ہے او وی تہاکوں اللہ دا شکر ہے، ݙکھینے ہیں، بݨیندے پئے ہیں، کھاندے پئے ہیں۔ تے جیڑھا ہے تاں بس جیڑھا ہے نا ہک ہݨ ہے آدم جیڑھا ہے تاں میرے کول ہݨ میں کمزور تھیا ودا، سردی ہے، کیݙا ونڄاں سائیکل تے کماوݨ۔ تہاکوں پتہ ہوسی مہنگائی دا دور ہے، سبزی وی جیڑھا کجھ ہوندی ہے گھن کر تے پکینے، او وی جیڑھا کجھ جیڑھا ہے تاں ٻئی وی سمجھو آٹا ہر چیز مل دی گھنݨی سی، لوݨ، مرچ، صابݨ سب کجھ گھنݨا سی، نلکے دی وی پریشانی تھئی۔ تے واش روم دی تھئی، ہر سمجھو ٹینشن ہر چیز دی ہے۔ ہݨ کیا کروں، پاݨی دا وانڈا بھریندے پئے، پیندے پئے، ہݨ کیا کروں ہݨ؟ مجبور تھی تے کہیں لائٹ ہے کنا، لائٹ ہݨ وی کائنی، کہیں جو ادھر مسیت تے نلکے توں بھریسوں پاݨی پیوݨ واسطے تے۔ بھارا سو ول آپ پیسوں ٻیا ردھا پکا، ادھر کجھ بھارا ہے، آ رکھیسے ہݨ۔ تے ول جیڑھا ہے۔ چلو بیگم صاحبہ، اے لے جو توں۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، میں بھی ٹھیک ہوں، اللہ تعالیٰ سے دعا فضل سے آپ بھی ٹھیک ہوں گے۔ اس دعا کے ساتھ اللہ آپ کو خوش رکھے۔ تو اب میں جو ہے اب گھر کھڑ گیا ہوں میں، سردی جو ہے بہت آ گئی ہے، باہر اسی کھانا پکانے ہیں باہر۔ تو میں بیگم صاحبہ کو جو ہے یہ لکڑی کچھ بݨا ݙتے ہیں۔ میں کہ چھیتی چھیتی بݨا لو، پکا کے تے اندر کمرے چ سو جائیے، وڑ جائیے، سردی بہت ہے کہ چھیتی چھیتی بݨا لو، ٹھنڈ بہت زیادہ ہوندی آندی ہے۔ کیا کریں، غریب بندے ہیں، مزدوری پہ جا نہیں سکتے، مزدوری پہ جاؤ تو بہت سردی ہے، کم کتھے کہ دھوپ نکلدی نہیں، دھوپ ہووے تو پھر بندہ چلو کتھے جاوے، چار آنے وی کما کے لے آوے، تو گزارا کردے پئے ہیں۔ بیگم صاحبہ اٹھو، تم یہ لے جاؤ، سردی بہت ہے، یہ تو لے جاؤ، میں بھی کمبدا کھڑا ہوں۔ تو آپاں اینوں لے جائیے، چا کے پکائیے، جلدی جلدی پکا کے تے کمرے چ وڑ جائیے۔ پالا بہت آندی پئی ہے، سردی بہت چڑھی آندی ہے۔ لے جاؤ، لے جاؤ، وہ جوڑ کے لے جاؤ۔ یہ جو چھیتی چھیتی بݨا لو، چھیتی چھیتی روٹی پکا کے تے کمرے چ سو جانے ہیں۔ اور کیا کریں، سردی بہت ہے گی باہر، تب سردی لڳدی ہے، کمبݨی لڳدی ہے۔ آجا بیگم، آجا، چھیتی چھیتی فٹافٹ روٹیاں پکا لو، سالن بݨا لو۔ یہ باقی والی لکڑی تھوڑے جیہے چڑاٹھا ہے گے نا، وہ میں تو کہنا کچھ اندر رکھ لو، کہ صبح کو نا پھر جیہڑا نا یہ ٹھنڈا ہو جان گیا۔ اندر رکھ لو کچھ، تے بس روٹی جو ہے فٹافٹ۔ سبزی والا آندے اتھے ہی۔ مٹراں والا ہے، اساں مٹر گھن گھدے سے، سردی ہے، میرا گھر والا بندہ نہ ویندا، آہدا سردی ہے ٻہوں، میں کمزور ہاں، میں نہیں ویندا۔ اساں کہ چلو ٻاہروں آیا کرے گھن کے مٹر۔ تے گھن کے ہݨ پکا گھدے سے، اللہ دا شکر ہے، سب پکا ݙتے۔ کمبدے ٻیٹھے ہیں تے ہݨ بݨائی ٻیٹھے ہیں، پکیندے پئے ہیں، جیڑھے تاں پکا کر گھنسوں ٻیا ول ہݨ۔ غریبی دا دور ہے، وقت ہے، ذرا کو گزریندے پئے ہیں، جیویں تیویں گزار ویسوں، ٻاہروں ٻیٹھے تاں ٻاہروں آئے ول ہݨ۔ اللہ چنگائی کرے گا، اللہ چنگائی کرے گا۔ فٹوفٹ تسی اینوں ہݨ اے سالن بݨ ڳئی نا، اینوں لہا لو، روٹیاں سٹ لو بس تے۔ کپیاں چا ونڄ توں مسیت تے نلکے توں بھارا توں، جے تے اے ہݨ بھاڄی پک ڳئی ہے، ول پیوݨ واسطے ٹھڈا بھارا، چلو پیسوں تاں سہی ہݨ چلو رات۔ دلے اچ پاݨی کوئی نہیں ہے؟ تو صبح نہیں بھر لیا تسی؟ پاݨی لائٹ کائنی آئی، لائٹ ہووے ول۔ چلو میں جانا، تسی اینوں لاؤ، روٹی سٹو، جلدی کرو، میں پاݨی بھر کے لیانا، میں دو پریانہ بہت ہے کہ نا۔ تسی اینوں ہݨ سالن چھیتی چھیتی لہا لو تے روٹی سٹو بس۔ تے اے اساں ہݨ پکینے پئے، بھرݨ ویندا پئے، ویسی بھرسی پاݨی۔ تے اساں اے ہݨ سمجھو آٹا اے مل گھدے سے، بھاڄی پکا گھدے سے، آنڈی شانڈی جیڑھا کوئی اے وی پکا گھدی سے۔ ہݨ ماء بیٹی اساں پکا ݙے، پاݨی بھرسی تے اساں اے روٹی پکا کے رات شام تھی ڳئی ہݨ بس۔ تے سردی وی بہت ہے، کیا کروں ہݨ ول، ہݨ غریبی دا دور دا وقت، اللہ نبھیسی، ول جیویں نبھیندے پئے نبھا ویسوں بس۔ تے جیڑھا تے ساݙی ویڈیو کوں سبسکرائب وی کرائے، لائک we کرائے، شیئر وی کرائے، سپورٹ وی کرائے، بھیݨ بھائی رل تے سارے، سارے واسطے دعا کریسوں۔ اساں بہت غریب ہیں، غریبی دی دور کر تے اساں ایسا سمجھو چینل بݨائے سے۔ تے جیڑھا ہے دا ٻہوں مجبوری طور اساں جیڑھا ہے دا اساں ہر چیز تے ساݙی مل دی ہے، ساݙی کیا ہے اپݨی او بس۔ ٻیا ہر سمجھو سب وی ہے جا تے سبزی وی گھن آئے، بھاڄی وی اساں پکا چکے ہیں۔ بس ٹینشن ساکوں بھئی نلکے دی وی ہے، واش روم دی وی ہے، بھئی اے وی کچن اچ وی سمجھو ایندی وی صحیح ڳئی پریشانی، بھئی ایندے اساں ٻاہر ٻہوں سردی ہے۔ اساں ماواں دھیاں ٻیٹھے ہیں، بہت سردی ہے، ٻہہ نہیں سے سڳدیاں، کمبدیاں ٻیٹھے ہیں، ٻیٹھے ہیں مجبوری کنوں، اللہ دا شکر ہے، ٻئی دا جیڑھا کجھ ہے پئی۔ بس او ٹینشن ساکوں جا نلکے دی ہے تے جا واش روم دی ہے تے بس جیڑھا ہے نا بھیݨ بھائی جیڑھے ہوسن سمجھو ساݙی ویڈیو ݙیکھݨ والے تے دعا کریسوں ݙاڈھی سا، او ساݙے واس کیتے کریسن تے ایسا اللہ پاک انہاں کوں سکھ صحت ݙیسی، غریباں دی سوچیسن۔ تے اڄ دی ویڈیو تہاکوں ݙکھا چکے ہیں تے فجر نویں سویں تے خدا حافظ۔